مدینہ اوہو چولا۔ چلو اتھائیں چھڑیندا پیا ہم، زندگی دا کوئی پتہ نہیں، بھائی جان تھوڑی مدد کرے۔ کائنات اچ پہلا بھرا اے جئیں بھیݨ دی قبر دا نشان مٹائے، نشان مٹا کے سئیں رت رو کے آہدے، میرا اللہ میں غریب ہاں۔ باقر آہدے، بابا غربت دا ویݨ کیوں کیتا وے؟ رت رو کے آہدے، باقر ٻچڑا، ہر مذہب دا، ہر ملک دا قانون ہے۔ باقر آہدے، بابا کیہڑا قانون ہے؟ سجاد دی رت ودی ہے بھیݨ دی قبر تے جھنین۔ رت رو کے آہدن، ایہو قانون ہے۔ کوئی قیدی جو مر ونڄے، اوندے زیور لہائے ویندن۔ رت رو کے آہدن، میں رسیا نہ۔ چلو اتھائیں چھڑیندا پیا ہم، میرے بھائیاں دی سال دی حسرت ہے۔ اے میں 14، 15 سال دی ذاکری دے عرصے دے دوران میں ترے توں چار واری پڑھیا ہے۔ اڄ 25 محرم ہے، توں جنازے تے آئے، جیندے جنازے تے آئے، میں اوندا او ویݨ پیا پڑھدا جیڑھا بھیݨ دا جنازہ چا کے سجاد کیتا ہے۔ جتنے حلقے دے ماتمی ہو، ہتھ بلند کرو۔ الحمدللہ، سارا پنڈال حلقے دا ماتمی ہے۔ تیکوں سکینہ دی شہادت دا واسطے ایں ویݨ تے رووݨ نہ آوے، ہائے تے سر دا ماتم کرے۔ سجاد بھائی جان پہلے تاں انج میت چائی آندے ہن، شامیاں حرامیاں کوں ہسدا ݙٹھے۔ سجاد بھیݨ دا میت ہاں نال لائے، میت لکائے، دیوار دا آسرا گھدے، آسمان دو منہ کر کے رت رو کے ٻیٹھے آہدے، خداوندا، او گواہ رہویں، رہی ہے ݙردی شمرے توں، متاں میت کوں آ مارن، میں ہاں دے نال۔ اچھا، بس سارے سر دا ماتم، رت رو کے کھڑے آہدن، خداوندا، او گواہ رہویں، رہی ہے ݙردی شمرے توں، متاں میت کوں آ